ورجلانی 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 تحابا فی اللہ ورجلانی تحابا فی اللہ او دو نوجوان او دو بندے جڑی آپس وچ پیار کر دینے اللہ دی خاطر جنہ دا ملنا اللہ دی خاطر جنہ دا بیٹھنا اللہ دی خاطر ویر جی مطلب دے یار بنائی پھرنے مطلب دے سجن بنائی پھرنے کسے نو تاں ملدا ہے کہ وہ سونا بڑا ہے کسے دے کول تاں بیندا ہے کہ دے رخسار بڑے چٹے نے کسے نال تاں سلام لیندا ہے کہ وہ MP ہے کسے نو تاں ملدا ہے کہ وہ MN ہے کسے دے کول تاں جاندا ہے کہ وہ جرنل دے کرنل ہے یار کوئی یاری انج دی بھی بنا جڑی یاری مطلب تو بغیر ہوئے کوئی یار انج دا بھی بنا جڑا مطلب تو بغیر ہوئے دے وچ کوئی مطلب نہ ہوئے فرمایا ورجلانی تحابا فی اللہ او دو بندے جڑی آپس وچ محبت اللہ دی رضا دی خاطر کر دینے کل قیامت والے دن دوویں اللہ دے عرش دے سائے تھلے ہونگے یار مطلبی ملنا مطلبی سجن مطلبی کسے نو روٹی کھوائی تے مطلب نال کسے کول گیا تے مطلب نال کوئی مطلب تو بغیر بھی ہے تے گل کر اگلا کے ساڑا میں تیرے 15,000 فیس بک دے فرینڈ نو کہ جنہ نال تو مطلب دی یاریاں پائیاں اور کوئی آئی لو یو بغیر مطلب تو بھی ہے کہ کوئی نہ لفظی بدنام کیتا ہے نا آئی لو یو دا مانا تے برا نہیں کسے دے حسن نو ویخ کی آئی لو یو کہنا ہے کسے دے منصب نو ویخ کی آئی لو یو کہنا ہے اور کسے دیاں عدامہ ویخ کی آئی لو یو کہنا ہے کدی کسے دا دین ویخ کے بھی انہوں آئی لو یو آکھے آئی کدی کسے دا عمل ویخ کے بھی انہوں آئی لو یو آکھے کہ میں تیرنال محبت تیرے حسن دی وجہ تو نہیں کردہ میں تیرنال محبت کرنا تے اللہ دی رضا دی خاطر کا اللہ اکبر اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غار کر دے جانا درہ فرمایا ورجلانی تحابا فی اللہ او دو بندے جڑی آپس اندر محبت کر دینے اللہ دی رضا دی خاطر اللہ اکبر اللہ تی اگے کی آنکھی ہے اللہ اکبر فرمایا ورجلن گل سنا فرمایا ورجلن طلبتہ امرأتن ذات حسب و جمال فقال انی اخاف اللہ اور میں کائنات دے لوگو بندہ لڑکی سونی بھی بڑی ہے لڑکی خوبصورت بھی بڑی ہے لڑکی دا خاندان بھی بڑا اونچا ہے لڑکی دا منصب بھی بڑا اونچا ہے جو برائی دی دعوت پئی دیندی ہے برائی بل بلاندی پئی ہے نا ساد مار دی تے کہندی آ میرے نال برائی کر میرا بدن تیرے واسطے میری جوانی تیرے واسطے میرا حسن تیرے واسطے تے کو کہندا انی اخاف اللہ نی بی بی میں اللہ تو ڈر لگ دائے ہے کوئی توڑ بھی تو جوان جدا جوان ہے کوئی توڑ بھی تو جوان جدا جدا دل صاف ہوئے ہے کوئی توڑ بھی تو جوان جدا جدی خلوت پاک ہوئے ہے کوئی توڑ بھی تو جوان جدا جس جوان دا موبائل پاک ہوئے ہے کوئی توڑ بھی تو جوان جدا جنیاں گندیاں ویب سائڈاں نہ ویکھدا ہوئے گندیاں ویڈیو نہ ویکھدا ہوئے حضرات دی وقار جوانی کتھے رول دی پئیے وہ تیرے کو ماڑے جو رخسار سرخ ہو گنے تے تو سمجھنا ہے میں بڑا سونا ہاں وہ تیرے کو منہ تے ماڑی جی چٹیائی آگئی ہے تو سمجھنا میں اسندہ بادشاہ بن گیا وہ تو کابدہ سونا ہے تینوں کو دو کڑیاں دے فونا جانتے تیرے پیر زمین تے نہیں لگ دے وہ کہنا میں خرے کیشہ بڑیا پھرنا کیشہ تو تیرے پلے کیے تو کابدہ سونا ہے تیرا اتو سونا ہے وچوں گندہ ہے اتو گورا ہے وچوں گند دا بورا ہے تو کابدہ سونا ہے
تینوں سونا وکھاواں ہائے ہائے ادھر ویکھ سونا ہائے ہائے اللہ اللہ دروازہ بند دروازہ بولو دروازہ دروازہ بند کنڈا بند تالا بند اندر دو ذاتاں ایک زلیخا تے دوسرے دا نام بول ہائے ہائے یوسف ایڈا سونا ظاہر بھی سونا تے باطن بھی سونا تے زلیخا کہندی ہے ہئی تالک یوسف میرے بال تک ہئی تلک میری جوانی تک ہئی تلک میرا سنگار تک ہئی تلک میرا شباب تک کہے زلیخا یوسف میاں سانو پیار تہاڈا یوسف کہے زلیخا تائی سانو پیار اللہ دا کہے زلیخا یوسف میاں تیرے دند چمبے دیاں کلیاں یوسف کہے ہزاراں کلیاں مٹی دے وچ رلیاں میرے بل بیخ یوسف میں فدا تیرے تے میں قربان تیرے تے میں بڑی تیرے لئی میں صبری تیرے لئی تے جناب دے یوسف رو کے فرما دینے نا بی بی نا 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 ساڑھا یاری والا خانہ پر ہو چکی آئے ساڑھا یاری والا خانہ پر ہو چکی آئے زلیخا اسی دل کسے نو دے بیٹھے آں زلیخا اسی ویک چکے آں ساڑھے مالکاں سانو خرید لے آئے ساڑھے مالکاں ساڑھیاں جوانیاں خرید لیاں نے ان اللہ اشترا من المؤمنین انفسہم واموالہم بان لہم الجنہ اسی جوانیاں دے سودے کر بیٹھیاں زلیخا اسی لڑکیاں نڑ دل لگان جو گرہ کوئی نہیں اسی دنیا تیاری پان جو گرہ کوئی نہیں اللہ اکبر اللہ میں قربان جاواں ویر جی ہے کو تواڈے وچ جوان جدا جڑا جوانی بچائی پھردا ہووے یار ہے کو تواڈے وچ جوان جدا جس جوانی دی جوانی انج پوتر ہووے جویں گلاب دے پھل تے گرن والی شبنم پوتر ہے اللہ اکبر اللہ کہ سارے برائیاں ہی کرن والے ہو کیا برائی سمجھنی دنیا تے آئے ہو آ میں تنے کو اور جوان بخاواں آج تو جوانی چڑھنا ہے تے گڑی دیاں لڑکیاں بیچاریاں پریشان ہو جاندیاں نے تے گھرے جا کے دسدیاں نے اماں فلانے دا لڑکا سانو اکھاں پھاڑ پھاڑ کے ویکھدا ہے یار میں تیری جوانی دا کراں تے کی کراں ادھر ویکھ تینوں ایک جوان ہور وکھاواں اج محلے دیاں کڑیاں تے لڑکیاں تے بیٹیاں بیچاریاں گھرے ماما دے اگے جا کے تیرے گلے تے شکوے کردیاں نے تیری جوانی ایڈی گندی ہو گئی ہے ادھر ویکھ ایک جوان ہے اس جوان دا نام ہے جناب موسیٰ علیہ السلام مدیم دے کنویں تے دو جوان لڑکیاں دا دکھڑا سنیا دو لڑکیاں دا دکھڑا سنیا فرمایا ما خطبکما نہیں بچیو دسو کلیاں کیوں آئیاں جے کروں بکریاں چران واسطے جو ڈول پیاں تیرو کے گی کہندیاں نے باپ یا ساڈا بڑھڑا ہویا اتے جسے وچ کمزوری کنا درد نہ بیٹیاں دیاں گلاں دے اندر کئی بیٹیاں بڑیاں دکھی ہوندیاں نے کئی بیٹیاں بڑیاں پریشان ہوندیاں نے کئی بہناں بڑیاں غم زدہ ہوندیاں نے اللہ کولوں دعا کریا کر شالا بہناں دکھی نہ ہومن شالا بیٹیاں دکھی نہ ہومن ادھر بیٹی دی اکھ وچوں آنسو ڈل جائے نا تے پیو دی کمر نال ہی ٹوٹ جاندی ہے بابا گل سن جوانا گل سن لے ابا جی بوڑھے بڑے ہو گئے نے باپ یا ساڈا بڑھڑا کویا اتے جسے وچ کمزوری اسی دوویں بھیناں بکریاں چاریے اتے ویر نہ ساڈا کوئی حضرت موسیٰ علیہ السلام نو رحم آیا
तरस आया बकरियां नूं रजा रजा के पानी पिला दिता ते बकरियां लैके घर चलियां गईयां सुन जवाना पत्तोकी दे चौकां च खलो के लोकां दियां धीआं भैणां तकण वाले जवाना इधर वेख भी ते जवान है ना ये जवान भी ते दो बेटियां दे काम आया है ना ऐ सुन ले गल अब्बा जी ने पूछया बेटा जल्दी आईयां ते बकरियां तुहाडियां रजियां होईयां वजह किया अब्बा जी एक जवान मिले आए उन्हें साडे दिल दा दुखड़ा सुनिया असीं उन्होंने दिल दा दुखड़ा सुना दिता उन्हें साडे ते रहम करके ते बकरियां नूं पानी पिला दिता ते बाप दे पैरां थल्लों जमीन निकल गई नी मेरियो बेटियो जंगल बियाबान दे अंदर एक आम बंदे ते अजनबी जवान नूं अपने दिल दा दुखड़ा सुनाइयां जे ओदे कोलों बकरियां दा पानी तुहाडी हेल्प ने कीती ते बकरियां नूं पानी पिलाया बेटा मैनूं एक गल ते दसो ना जवान नूं जो दिल दा दुखड़ा बंदा सुनावे ते फिर की हुंदा है मेरियो बेटियो दसो तुहाडा हाल की है ते की तुहाडा उन्हें तुहाडे नाल सलूक किवें दा कीता ते बच्चियां रो करके की कहंदियां ने सुन जवाना की कहंदियां ने बच्चियां की कहंदियां ने बच्चियां ओ तेरी चंगी खबर होवे ते दसना ओ तेरी चंगी गल होवे ते दसना ओ तेरे गुलामे मुकणम दरनामण तेरियां गल्लां मुकणम दरनामण ओ तेरियां शिकायतां मुकणम दरनामण ओ तू कादा जवान है कादा जवान है कादा जवान है इधर वेखना नी मेरियो बेटियो उन्हें बकरियां नूं पानी पिलाया तुसी दिल दा दुखड़ा सुनाया ते दसो ना उन्हें तुहाडे वल वेखिया ते किवें वेखिया तुहाडे नाल गल कीती ते किवें कीती अगो बच्चियां ने की आखिया इन्ना खैरा मन इस्तअजरतल कवियुल अमीन अब्बा जदों असीं अपने दिल दा दुखड़ा सुनाया ओदियां अखां डुल पईयां बाबा रो रो के नाले रोई जांदा सी नाले बकरियां नूं पानी पिलाई जांदा सी ते बाबा सानू अल्लाह दी कसम है उन्हें नजर चुक के एक बारी भी साडे वाल नहीं वेखिया ये भी ते जवान है ना इन्हें ते नजर चुक के नहीं देखिया तेरी नजर ही थल्ले नहीं आती हुण तू कमली वाले दा उम्मती है तू कादा कमली वाले दा उम्मती ओ मोहम्मद बिन कासिम सी वो मोहम्मद बिन कासिम जो 17 साल का नौजवान था अरब के इलाके में शहाना जिंदगी गुजारता था जिसके सामने सुबह शाम ढेरों डिशों पड़ी हुआ करती थी खाने की एक औरत का खत गया था उस खत पे लिखा था है कोई मेरी इज्जत बचाने वाला मोहम्मद बिन कासिम ने खाने छोड़ दिए शहाना जिंदगी छोड़ दी वहां से दौड़ा भागा तारीख दियां किताबां विच लिखी है मोहम्मद बिन कासिम नूं सुत्तियां पिया दौरा पै जांदा सी उठ के नस पैंदा सी चीखा मार के कहंदा सी मेरी बहना मैं हाजिर हां मेरी बहना मैं आ रहा मैं तेरी इज्जत को बचावांगा ना दरिया देखे ना समंदर देखे ना देरे देखे ना सवेरे देखे इलाके फतह करदा करदा एक मुसलमान दी बेटी दी इज्जत बचाने वास्ते तेरे मुल्तान पहुंचिया ओ कित्थों करके कित्थे आके इज्जत बचांदा है तेरे कोलों घर दियां बेटियां दी इज्जत बची नहीं जिस महल्ले च रहना उस महल्ले दियां कुड़ियां तेरे तो तंग ने दस मैं तेनू जवान मनना ते किवें मनना बेड़ा गर्क हो गया इन्हां जवाना दा बेड़ा गर्क ये जवान हक सुनना नहीं चाहते ये जवान अपनी सलाह करवाना नहीं चाहते ये जवान कहते हमें चूड़ियां सुनाओ ये जवान कहते हमें नज़्मे नाते सुनाओ हमारा तज़किया न करो हमारा तज़किया न करो हम जो करते हैं ठीक करते हैं